ጉጅለ ህግደፍ ንገሃንብ እሳትን ገነትን ከዓርቕ ይዝፍትን بولك ملخ إسياس زمرح ጉጅለ ህግደፍ ካብ معبيኡ ሰማዕበሎም ተምካሕቲ አልቋጣን ስልበጣ ድርቅና ጭካነ ጃህራን ሓሶቱን ስስዓን ቀንዲ ሕላገቱ እንታይነቱን እዮም እዞም ርኹሳት ጠባያት ድማ ኣብ ዝመረጾም እዋን ካብ ቁርባ በሽኡ እናመዘዘ ንመተግበሪ ፖለቲካዊ ዕላማታቱ ይጥቀመሎም ሃንዳስን ኣዘውታርን ናይዞም ክቢሎም ዝተጠቕሱ ካብ ስነ ምግባርን ሰብኣውነትን ዝረሓቑ ኣመላት ውልቀ መላኸ ኢሳያስ እዮም ኣብ ዝሪኡ ዘገልግልዎ ካድራቱን እሙናቱን እውን ኣስሪፅዎሎም ንሳቶም ካብ ምእሳር ሰዓት ኢድን ኣዘራርባን ለመጭመጭን ክሳብ መፍጻም ገበንን ጭካነን ውልቀ መላኸ ኢሳያስ ዝቐድሑን ንዕዑኽ መስሉ ዝደልዩን ሓደ ክልተ ዕኑዳት እውን ኣለዎም ድሕሪ 1991 ጥራይ በብእዋኑ بلسان ولك ملاخي إسياس تدحدحن بجاء زبلون مدرتات نعقات أب هزبنان صور علامة نمدخامن ملحقن حقرنا وزت زبلو ممخنيتاتات يوها وميم يخون نمبر مقلت إتاتن مدرتاتن ولك ملاخي إسياس كابتوعي أمرو زلو سب زواتس أيكونان اتي نحاد حدو زواعا قالات حرقاتن ولك ملاخي إسياس ألامو نمردو يتسقم حتوتات أب كندي زملس كالئ سلامنتاي زبلو حدث حتوتات يلعلالكا مخنياتو كاب بريزيدنت هاجري زبل مراحي بعلوخم لسو زقبو حتوتات كفتحو زلو تسقماتن نترى حلافنت زيبلو السب كواتر لمر يكونن حزب إرترا بقرب 6 صريماي نعمتات كتقرعن مسترهوت كركبن كحتتن كله أب كندي كنفتحوينا تعقسنا يلكا تسفات هبن تتابعن نسخم يخم نام ماي زلو تقعو زنبر ماي ناباخو ماي متأكو منيو تباهيلو يملس اللهم وحسنات قرب ماي نمرقاقاسك انت يحسب عندي أجينا بسعادة مقدخ نزارة بالله دلنا سب أما يدلو يتخيل مرماي أبسب دلو أخمسي يقولو كجله هقدف أبتن زركابن أموائل طليان زتمسرتا كتماتات إيرترا مسمرات ماين إلكتريكن كال محبراو أقولقلوتن بإرغانن زي متصقانن كاب سرح وصعو خوينيم نسمو أمعكنات زينا هقدف ديقاتات تهانيتن مليونات لتروتات ماي كزينن يبهال تساقم 6 مايقن أيرهاون هقدف كاب تصبحنا تصنت إيرترا نقل عمتات بسنك مجزات إثيوبيا قطبة هاجرنا كم زعانوان مخنيتا إن أقربه ندخمتاتو كحب إفتن نيرو كين معبل زقن ألنا حسارات هاجرات الجراجرنا لنا كبل وين حفرن دحري 33 عمتات كام أبعد الجلاء نفلا مأوان بيت مرتتهانيزا تكالت عنات خفيتا تسأجم ماي تفتحو ناي حمد سرجا زلاتات بوفرات تسأجينو بتمهارو كرمتاو معتوت سراويتن أقراب تتخيلو نوزبا جيندا من محدار كبابي عقم بصا أبقبو عدميهم عدل مجمار تمرت زيرخو بقلعو بمدب عريوت نغركبو يغرتا بمدب عريوت نغركبو زكاز زلو صعري التبابعو سيتي ركبو خمزلة تقليسهم رأس ممهر مبعتها بيت تمرت عقم بصا ممهر سليمان محمود تابيت تمرتي أبكلتشن 10 شعتن بسمانية تمهارو أبتحت سلال قرب أقلقلوت كم زرت جمرت سني حقن بيجنفر تمرتي زبا سمينا وقح بحري ناي صدقة حاجز تجيرلا نبداس كم تسجاجرت بمحبار زبلو أسهل شوت زيناتات يزرقع أب إرترا 33 عمتات موائل فرق عدم سبب سلزخنا أوشت 33 عمتات أب داسات أب تحت أقرابن زمهاروز نبرو تمهارو كوف مبل زلو كفلي تسارح اللهم كتبل حفرة مخانو كجل هكدا فتسمو أيسو قراني ويدما قبل بسبب زي اللقوانان انسساني وجد له هكدف هزبي ارترا يتاللن يشفت المهلاو نتصري نتي عالم عبي درجة بيت حالا زفلت ارترا وقن مسحاقيو ناي 33 عمتات أهزات دقيمكا إذا عاوت أمزجيبه ويسرحلكا كتجهر بزيكا نفس مدعاس كالي فايدة يبولون والكملاخ إيسياس نتي أب وان طليان ستتخله فابريكاتاتن مصنعاتن ببحده
ካብ ስራሕ ጠጠው ከም ዝብልን ነበር ከም ዝኸውንን ምግባሩ ኸይኣክል ኣብ ኤርትራ ፋብሪካ ፀዓት መዕርፎ ነፈርቲ ኣገልግሎት ወደብ ፍርያት ባሕሪ ዕደና ትሕተ ቅርጽ የለን ክብለና እንከሎ ድማ ነብዓል ነጎዳ ብሓው ደብሶ ወይ ኣይትብከንዲ ዘብከኒ ዘብል እዚ ስመራ ደሎ ዓልቦ ነፈርቲ ኢልካ ተሓስቦ ለኻ ኮይንካ ኣብኡ ኦርቂርካ ክትርፍ ጥራኻ እዚ ዓልቦ ነፈርቲ ኮነ ናብኡ ስለ ዝፀንሐ ስመራ ከዓ ከተማ ስለ ዝኾነት ርእሲ ከተማ ስለ ዝኾነት ማእከል ስለ ዝኾነት ኢልና ንዛረብ ስለምንታይ እዩ ስመራ ንድሕሪት ኣስመራ ሕጂ ሓንቲ ካብተን ንኩለን ዘን ከነካይደን ፀናሕና ናይ መጓዓዝያ ኣየር ፕሮግራማትና ካብ ዘፍሽል ዘሎ ጠንቂ ኣስመራ እዩ ብዙሕ ናይ ቴክኒክ ክእላታት ምናልባት ክዛረብሉ ይኽእሉ ግን ወዮ ደኣ ኣብ ኤርትራ ነቲ ውልቀ መላኺ ኢሳያስ ዝዛረቦን ዝፍጽሞን ናይ ዕርበትን ምስትንዓቕ ተግባራትን ብህሎታትን ዘዋጥሮን ኣብ ሕጊ ዘቕርቦን ዕድላት ተሳኢኑ እምበር ተሓታቲ ናይ ኩሉ ውጥቀትን ገበናትን ውልቀ መላኺ ኢሳያስን ዓሻኹርትን እዮም ብፍላይ ድማ ውልቀ መላኺ ኢሳያስ ኣብ ሓምለ 2018 ኣብ ኤርትራን ኢትዮጵያን ዝሃቦ ልቢ ህዝብና ዝሰብር ናይ ጥልመትን ተደሚርናን ንህዝቢ ኤርትራ አንጸባሪኦ ዘይፈልጥ ፍሽኽታን ተሕጓስን ዝተሰነየ መግለጺ ናይ ኣማን ስውር ሕልምታት ኢሳያስ ዘግሃደህሞት ነይሩ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ክልተ ህዝቢ ይብሉ ዝዛረብ ድሕሪ ሕጂ ነቲ ሓቂ ዘይፈልጥ ጥራይ እቲ ዝያዳ ዝቆጥዕን ዝሕዝንን ግን ነቲ ውልቀ መላኺ ኢሳያስ ሓንሳብ ኣውሻጠ ካልእዋን ከዓ ኣብ ቅርዓት ዝድርግሖ ንኽብረትን ልዕላውነትን ህዝቢ ኤርትራ ዝግህስን ኣብ ዋጋ ዕዳጋ ዝዕቱን መደረ ኣብ ክንዲ ሓቢርካ ብትሪ ምኹናንን ዕሽሽ ምባልን ዓኺልካ መስቁርቋርን ምቑዛምን እዮም በንጻሩ በገለ ኤርትራውያን ንጥልመት ኢሳያስ ብጣቕዒትን ብጓይላን ከተሰንዮን ኣንጻር መሰልካ ምስላፍን ንኣሜሪካን ወያነን መወንጃልን ተራእዩ ኮር ተገምጠል ከም ዝበሃል እቶም ንገበናትን ጥልመትን ውልቀ መላኺ ኢሳያስ ዓገብ ዝብሉ ኤርትራውያን ድለይቲ ፍትሒ ከዳዓትን ዘይ ኤርትራውያንን ስም ተዋሂብዎም ውልቀ መላኺ ኢሳያስ ንልዕሊ ፍርቂ ዘበን ከታትዮ ፀንሐ ሓደገኛ ውጥናት ሓንሳብ ውዳሰ ካልእ ግዜ ከዓ ብምድሃል ኣብዚ እዋን ዝወፀሉ ቀንጻሊ ህይወትና ኣዕናው መንነትናን ክብርታትናን ሸያጥ ልዕላውነትና በታታን ስድራ ቤት ዘራግ ሰላምና ክሓስመናን ክንቆንዞን ዝምነየልና ዜናትና ግናይ ፍጥረት ምዃኑ ኣግሂደልና ኣሎም ተሪፉ ዘሎ ዕማም ነቲ ዓይናትኩም እኔ ጽቡቕኩም ኣይምነኔ ዝብለና ዘሎ ኣረሚናዊ ውልቀ መላኺ ኢሳያስ ድምፁን ድምፅማፁን ኣብ ትሕቲ መሬት ምስትንፋስ እዩ ዘድልየና ኣብ ውሽጢ ኣካላትካ ዘሎ መንሽሮ ቃንዛን ንምእላይን ድማ መስራሕን ብጽንዓት ዋጋ መኽፋልን እምበር ብኸፍካ ብጸሎትን ምምራርን ዝራገጽ ኣይኮነን ቢተወደድ ሳልሕ ስዕድ አልሕጃይም